قهرمانی ایرج. ایرج چندین شب و روز رو در کوه و صحراها گذرانید. خودش و اسبش مانده شده در لب چشمه در زیر درختی فرآمده دم گرفت. فکر کرده خود به خود می گفت: ایرج، دیو کجا، طلسم کجا، کی می بینی، برابر کجا می روی؟ در این اندیشه بود که ناگاه چشمش به طرفی افتاد. دید که شخصی دورتر در دامنی کوه در لب چشمه نشسته است. ایرج تعجب کرده این شخص کی باشد؟ گفت و از جای خود خیست و به طرف او رفت. لیکن آن شخص به او نگاه نکرده مشغول خواندن چیزی بود. ایرج با دقت نگاه کرده دید که وی پیرمرد خوش صورت و نورانی و تنومند است. ایرج با ادبانه به وی سلام داده راست ایستاد. آن شخص سری خود را برداشته جواب سلامی ایرج را داد و بنشین گفت و باز به خواندن کتاب مشغول شد. پس از چند دقیقه سری خود را برداشته به طرف ایرج نگاه کرده و احوال پرسی نموده گفت: از کجا می‌آیی و به کجا می‌روی؟ من جوان سیاه هستم، سیر و گشت میکنم. ایرج، حقیقتی گاورو گوی. حل شدن مقصد تو به دست من است. ایرج حیران و در تشویش بود که این پیرمرد نام و مقصد او را از کجا دانست. هرچند خواست که خودداری کند اما نتوانسته سرگذشت خود را یک به یک گفته داد. البته به مقصد میرسی. ایرج هرچند میخواست که کی بودن این شخص بزرگ را پرسد ولی شرم کرده تنها همین قدر گفت: ای پدری عزیز، در این مکان برای چی تنها نشسته اید؟ من در هر جای خوب میتوانم استقامت کنم، ولی به اینجا برای خدمت کردن به تورانیان و برکندن اساس ظلم دیوان، برهم زدن طلسم و دامهای آنها آمدم. ایرج چون نام دیو و طلسم را شنید از جای خود خیسته تعظیم داده خاموش ایستاد. آن شخص ایرج را به نشستن امر کرده گفت: ایرج، من از نیت تو آگاه هستم و به تو راهبری خواهم کرد، لیکن در پیشامدها قابل باش و درستی قدم ها. بی فداکاری، دلیری، جسوری و به کوشش و مقصد رسیدن ممکن نیست. آن شخص بعد از این گفته ها از طرف راست خود شمشیر را گرفته به ایرج داد. تشکر ای پدری عزیز. پیرمرد چون این سخن را شنید محبتش به وی زیاد شد و با دست خود شمشیر را به کمر او بسته پیشانش را بوسید. شین، اولین راهنما را شنو. ایرج با ادبانه دو زانو نشست و با میل تمام منتظر راهنمایی شد. پیرمرد گفت: ایرج، این شمشیری که من به تو دادم خصلت‌های زیاد دارد. اول آنکه به هر آهن پویزاد زنی بریده میگذارد. دیگه زخم وی به هیچ دوا درست نمیشود. سیوم اگر به دست دشمن افتاد بادرین رو هم نمیبرد. این را شمشیر جانستان مینامند. من این دفتر هم از آن تو. راه حل هر مشکلی که به تو پیش می آید در این دفتر نوشته شده است. وقتی که ایرج دفتر را گشود در آن بغیر از چندین ورق سفید دیگر چیزی رو ندید. وی حیران شد لیکن چیزی نگفت. چی دیدی؟ غیر از کاغذ سفید چیزی نیست. آنچه به تو لازم است در وی نوشته شده است و آن تنها در وقتی ضرورت به نظر تو می نماید. ایرج، فرد با اولین طلسم دیوان دچار می شوی. تو باید در شکستن این طلسم به آدمیزاد یاری رسانی و اولین شجاعت خود را نشان دهی. ایرج از جای خود خسته به وی تعظیم نموده و خواست که نام او را پرسد لیکن پیرمرد الکی از نظر غایب شده بود. ایرج اسب خود را سوار شده به طرفی که پیرمرد نشان داده بود روان شد. وقتی صبح به دامنه کوه رسید که در بالای آن کوه قلعه بلندی سیاهی می نمود و در مقابل آن قلعه چندین تورانیان با پرچم ها نمایان بودند. ایرج هم در کناره جای گرفت
و منتظری پیشامد شد. وقتی که آفتاب عالمتاب با نور خود عالم را منور ساخت، از طرف لشکر تورانیان صدای کرنه طبل بلند گشت. ناگاه دری قلعه سیاه گشوده شد. چندین هیکل وحشت‌انگیز نمودار شده به مقابل لشکر تورانیان صف آراستند. از اون طرف نیز کرنه نواخته شد که از وی صدای حیوانی شنیده می شد. از این صدای دهشتناک اسب ایرج رمید و او مجبور شده به اسب سوار شود. وقتی که نزدیکتر رفته با دقت نگاه کرد، دید که آن چیزی که از مادرش در حق دیوها شنیده بود در سیمای این گروه نمایان است. در این وقت از طرف لشکر تورانیان جوانی زیبای تنومند به اسب نشسته به میدان درآمد. تمام بدن این جوان با آهن پوشیده شده و به سر کلاهی آهنین داشت. کمند و کمان به کتف، نیزه به دست و شمشیری به میان کرده بود و به مقابل لشکر دیو ایستاده مبارز طلب کرد. ناگاه از طرف دیوان یک نفر فیلسوار به بالای سری خود یک سنگ آسیاب گذاشته به گرسی 700 مندی کله گاو مانند به میدان درآمد و چنان نعره زد که همه اسبان رمیده از جای جستند و زمین به لرزه درآمد. جوان تورانی چون خود را به مقابل دیوی کوهپیکر دید، دلیرانه اسب خود را به پیش رانده و ضد وی شمشیر برداشته به جنگ درآمد. دیو نیز فیل خود را به حرکت درآورده شمشیر او را با سپر رد نمود. دیو با گرز به وی حمله کرد. جوان دلیر خود را به زیر سپر پنهان کرد و دیو به سر او با غضب چنان گرزی زد که میان اسبش شکست و از ضربه اش زمین و کوه لرزیده رفت. در این وقت فوراً به جوان اسب دیگری از طرف لشکر توران رسانیدند. وی خود را زود به بالای اسب گرفت و با شمشیر 10 گزی به کتف راست دیو چنان زد که از بغل چپ وی گذشته و دیو مثل کوه به زمین افتید. چند دیو دیگری را که از پس او به میدان در آمده بودند با یک ضرب شمشیر سر از تن جدا کرد. ناگاه از طرف اردوی دیوان هنگل نام دیو که در زورمندی با چندین دیو برابر بود به میدان در آمده به آن جوان حمله نمود و با کمان وی را از روی اسب جدا کرده به قلعه برد. خود باز به میدان آمده ایستاد و مبارز طلب کرد. چندین تن از لشکر توران به میدان در آمدند. بعضی دستگیر و بعضی کشته شدند. در آخر بهبود نام پهلوان نمنگانی که در زوری به چندین پهلوان برابر بود به میدان در آمد. وی با شمشیر خود به هنگل دیو حمله کرده گفت: ای هنگل دیو، اگر 1000 جان داشته باشه هم از دست من زنده نمیمانی. هنگل با وی نیز به جنگ در آمد. خیلی جنگ کردند. هیچ یکی به دیگری ظفر نیافت. بعد از این به یکدیگر کمند انداخته به طرف خود کشیدند. در این وقت ناگاه پای اسب بهبود به سوراخ فرو رفت و او از اسب افتاد. هنگل وقت را غنیمت دانسته با نیزه به کف پای بهبود زد و او زخمدار شده بازگشت. دیو باز فریاد برآورده حریف طلب نمود. سردار قشون توران فیروز میخواست به میدان درآید، ولی ایرج طاقت کردن نتوانسته اسب را چنان زد که در یک تاخت از بالای سر دیو پریده گذشت. اردوی دیو به توران که تا حال چنین کسی را ندیده بودند حیران شده به این مبارز نو نگاه کردند. ایرج اسب خود را به اطراف دیو 4 بار دور زنانده به مقابل دیو راست ایستاد و گفت: بسیار شادم که تو را یافتم. کیها باز در جستجویت بودم و کینه تو را در دل می پروریدم. هنگل خنده کرده گفت: تو اگر مردی میدان می بودی با خود سر زیره می داشتی. آنچه به من لازم است در تو هست، پس من از تو خواهم گرفت. دیو برآشفت
ва бо найза ба ӯ ҳуҷум кард. Эраҷ бо як зарба найзаи ӯро кашида гирифта ба замин партофт. ин дафъа гурзи дев чунон ба замин зад ки агар ба кӯҳ мерасид кӯҳро пора пора мекард. Эраҷ гуфт: акнун навбати ман аст. ӯ аспро пешонда ба риқоб чунон зад ки ду пои пеши аспи фил ба китфи фили дев баробар шуд. пас бо шамшери ҷонситон бо зарб ба таҳани ҳингил зад ки сараш 1000 газ парида рафт ва танҳо ҷоғаш ба гарданаш овезон монд. инро дида лашкари турон табли шодӣ заданд ва аз тарафи девҳо 3 бародари ҳингил якбора ба Эраҷ ҳуҷум оварданд. гарду ғубор дар майдон баланд шуд. Эраҷ бо чобукӣ ба яке аз онҳо ҳамла бурда найзаро аз дасти вай гирифт ва ба синаи дев зад. дев фарёди ҷонгоҳе бароварда ба замин афтод ва он гоҳ ду бародари дигари дев якбора ба Эраҷ ҳуҷум карданд. Эраҷ ба монанди шоҳин аз тарафи рост ва чап ба ҳар ду ҳуҷум карда, якеро аз камар ду тақсим кард ва дигареро аз фар то нӯги по бо аспаш ду баробар карда ба нӯги шамшераш ба замин 5 газ фурӯ рафт. Хуртундев, ки сардори девҳо буд, ба ҷанги мағлуба фармон дод. фирӯз ҳам бо ёрии ин ҷавони номаълум қушуни туронро ба ҷанги мағлуба фармон дод. ҷанги мағлуба оташ гирифт. ҳеҷ кас касеро намедид. вақте ки шаб шуд, аз ду тараф табли бозгашт зада шуд. дар ин ҷанг аз лашкари турон 2772 кас кушта шуда буд. ҳар ду лашкар ҳам ба қароргоҳи худ баргаштанд. Эраҷ ҳам ба ҳамон домани кӯҳ баргашт. ҷанговарони лашкари турон тамоман ҳайрон буданд ки ин ҷавон аз куҷо омадааст. девҳо ҳам дар ҳайрат буданд ки ин барқи сӯзанда аз куҷо пайдо шуд ва балои ҷони девҳо гашт. хуртун мегуфт: фарду ӯро ба хуб як сол хоҳам кард. вақте ки Эраҷ ба майдони доманаи кӯҳ омада нишаст, чанд кас аз фармондеҳи қушунӣ турон ба пеши ӯ омада ӯро ба хаймаи сардории худ даъват карданд. Эраҷ даъватро қабул намуда бо онҳо рафт. ӯро бо иззати тамом ба хайма дохил карданд. сардори онҳо аз ҷой бархеста аз паҳлӯи худ ба вай ҷой дод. бо амри сипаҳсолор дастурхон оростанд. ҳамаи фармондеҳон аз шуҷоат ва суханронии Эраҷ дар ҳайрат буданд. сардори онҳо гуфт: ҷавони мусофир, аз куҷо меоӣ? ба куҷо рафтанӣ ҳастӣ? ман шахси сайёҳ ҳастам. бо мақсади сайёҳат инҷо омадам. куҷоӣ ҳастӣ? туронӣ. аз куҷои ту эрон? аз хатлон замин. Эраҷ дар навбати худ ба онҳо савол дод: ин лашкар лашкари кист ва мақсад аз ин ҷанг чист? ин лашкари мамлакати Туҳрон аст. барои барҳам додани душмани туҳрониён девҳо ҷанг карда истодааст, то ки тамоми халқи ин мамлакат аз ҷабру зулми онҳо халос шавад. Эраҷ бихандид ва гуфт: ягона мақсад ва орзуи ман низ ҳамин аст. азбас ки ман фарзанди ҳамин ватан ҳастам ва мақсади ҳамаи мо як аст, фардо дар роҳи ин мақсад ҳунарҳои худро нишон медиҳем.